ہووے یارا، بے غیرت نہ ہووے۔ اے مکرر، اے مکرر، مکرر۔ کالا کاں ہووے، بس سڄݨ تاں ہک ہووے یارا، بے غیرت نہ ہووے۔ آہا، کیا بات ہے، کیا بات ہے۔ اشتر دا ݙوہڑا۔ بسم اللہ، بسم اللہ۔ اکھ نال میݙا اڄ جھیڑا تھئے، میݙے خان دے سامݨے کیوں روندی؟ ہائے، ہائے، ہائے۔ بھائی ارمان تھیندے پر تھیوے پیا یارا، ارمان دے سامݨے کیوں روندی؟ ہائے، ہائے، ہائے۔ جے پیار ہیوی پرواہ نہ کر، جند جان دے سامݨے کیوں روندی؟ واہ۔ اے ݙکھ ہن اشتر کھٹ ویسن یارا، انسان دے سامݨے کیوں روندی؟ کیا کہنے، کیا کہنے، بہت، بہت۔ میکوں دردیں کیتے ادھ مویا، میݙے درد ونڈا، میکوں آسرا ݙے۔ واہ واہ۔ میݙے اجڑے پجڑے حال اتے کر ترس ذرا، میکوں آسرا ݙے۔ واہ۔ چا پردہ بے پرواہی توں میݙو پھیر نگاہ، میکوں آسرا ݙے۔ بہت خوب۔ میں نمی تائیں تائیں شاکر ٹر سڳدا، میݙے نیڑے آ، میکوں آسرا ݙے۔ بہت خوب۔ تیݙے پتلے ہوٹھ گلابیاں دے میں پیندا جام، اجازت ݙے۔ واہ واہ۔ میں رخسار دے بوسے گھنݨ کیتے یارا، کیتی نندر حرام، ہائے، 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 اجازت ݙے۔ ہائے، ہائے۔ کیوں ݙردی آصف لوکیں توں اڄ خود سرعام، اجازت ݙے۔ واہ۔ بھائی اکھیں نوٹ تے پیار دی حامی بھر یارا، نہ سوچ انجام، اجازت ݙے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ بس ہݨ اے تھوڑا جیہا قطعہ سݨاؤ۔ قطعہ۔ ہاں، قطعہ تھوڑا جیہا۔ سوہݨے توڑ چڑھیندے نئیں، منویندے ہن منیندے نئیں۔ کیا بات ہے۔ توں راول ٻک وچ کھیر پلا اے، نانگ ہن معاف ہائے، ہائے، ہائے۔ کیا کہنے۔ بہت شکریہ۔ شاہد ملنگی صاحب، بہت شکریہ، بہت نوازش، اللہ تعالیٰ تہاکوں۔ دوستو، سارے وسیب دے وچ ایہو جہے لال، ایہو جہے انمول موتی ہیرے ہر جاہ تے ہوسن پئے، ہر علاقے وچ ہوسن پئے۔ اے مقامی کلاسیکل گلوکار جیڑھے اپݨا ہارمونیم چا کے، اپݨی پیٹی چا کے، اے شہر شہر علاقے دے وچ اپݨا جیڑھا فن ہے اوندا مظاہرہ کریندن۔ اچھا، انہاں کوں درکار کیا ہوندے؟ صرف محبت چاہیدی ہوندی ہے۔ باقی رزق روزی دا مالک اللہ ہے، شاہد بھائی، ایویں نا؟ جی ہاں، بالکل۔ تے انہاں کوں صرف محبت چاہیدی ہوندی ہے، احترام چاہیدا ہوندا ہے، عزت چاہیدی ہوندی ہے۔ انہاں کوں روڈ دے اُتے، سڑک دے اُتے، ڳلی دے وچ، بازار دے وچ پیٹی، واجا چا کے معمولی بندہ نہ سمجھیا کرو، انہاں دی عزت کیتی کرو، احترام کیتا کرو، اور جتنا تھی سڳے انہاں دا حق ادا کیتا کرو، انہاں نال محبت کیتی کرو، کیونکہ سارے وسیب دے وچ لوک محبت کوں عام ودے کرن۔ تے ساݙے جیڑھے خوبصورت روایتاں ہن، موسیقی دے حوالے دے نال انتہائی سستی، ایویں سمجھو کہ لوک ہک تفریح دے مہیا کرن، موسیقی جیڑھا شغل ہے جیڑھا او پیش کرن۔ باقی شاہد بھائی، تہاݙا بہت شکریہ، ماشاءاللہ بڑی پیاری آواز ہے تہاݙی، تہاݙے فن کوں سلام، تہاکوں سلام۔ تے دوستیں کوں ایویں دعا سلام کرو چا۔ جی، سارے دوستاں کوں السلام علیکم، شاہد ملنگی دا سلام۔ ایں خاطر جا جا فن اے پیش کریندے ودوں جو سرائیکی گلوکار جو ہے، اوندی عزت حالی گھٹ ودھ ہے۔ گھٹ ودھ ہے۔ بھئی جتنا او تھی سڳدے، سرائیکی گلوکاریں دی عزت وی ہووے اور سرائیکی دا نام وی روشنی کریندے ودوں۔ کیا بات۔ ہر دوستاں کوں ذوق لڳے، شوق لڳے اور پاکستان دے وچ سرائیکی دے جیڑھے جتنے گلوکار ہن، انہاں دے نال نال حوصلہ افزائی تھیوے۔ کیا بات۔ محبتاں ودھن، ساݙے پاکستان دا بول بالا تھیوے۔ پاکستان زندہ باد۔ دوستو، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ شاہد ملنگی صاحب دی تساں موسیقی وی سݨی ہے تے انہاں دے تاثرات وی، کتنا خوبصورت الفاظ ہن تساں سݨین۔ باقی اپݨی دعائیں یاد رکھیسو تے شاہد ملنگی صاحب جتھاں ملن، انہاں کوں بھرپور پیار ݙیسو تے شاہد ملنگی صاحب جئیں جتنے وی دوست تہاکوں ملن، اے آرٹسٹ، انہاں دا احترام کریسو، بھرپور پیار ݙیسو۔ بہت شکریہ۔